ਪਿਛਲੇ ਬਾਹਰ ਦਾ ਪੁੱਤਰੇ ਪੁੱਤਰ ਵੀ ਆਮ ਨਹੀਂ ਪੁੱਤਰ ਵੀ ਆਏ ਜਿਹਦੀ ਪਿਛਾਣੀ ਜੰਨਤ ਨੂਰ ਮੁਹੰਮਦ ਬਲ ਬਲ ਖੜਾ ਕਰੇ ਤੇ پتر آسمان تلے زمین دو مشرق مارے جنوب شمال سیدنا حضرت ابراہیم علیہ السلام باب علاقے دے اندر وہ کیڑا پتا جب ملک علیہ السلام سوتے ہوئے آرام دی حالت دے اندر اللہ دی قسم دی میں نبی بے مثال تے بے مثال ہوں نبیاں دا سمن وی بے مثال تے بے مثال تے نبیاں دا جاگن وی بے مثال تے بے مثال نبیاں دی ٹور وی بے مثال تے بے مثال نبیاں دے بول وی بے مثال تے بے مثال نبی دیاں کوئی نہیں ہو سکدا سبحان اللہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام آرام تے فرمے آخر والا اللہ کا یار اللہ کا دوست اٹھ قربانی کر اٹھ قربانی کر یعنی اٹھی اللہ کے نام کی قربانی کر جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام کی آنکھ مبارک کھلی ہے اللہ کا دوست اٹھی پہ خدا دی قسم نہ کتاب اندر بنے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے کتنے جانور ذبح کیتے سو بکرا ذبح کیتے آسمان سیدنا حضرت ابراہیم علیہ السلام اللہ کا ذکر کریں رہ گئے بئی رات آ گئی ہے جنہیں بئی رات آئی اللہ کے پاک نے پینے والے خواب دیکھے مل حکم تھے اللہ کا یار اللہ کا دوست رب کا حکم ہے اٹھ قربانی کر جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام صبح تھائی آپ نے قربانی کی ہوں کہڑے جانور سو اٹھ دی قربانی کی یہ بریل میں ہونا چاہیے آسمان وگ دشال آئے سو بے سو کچھ قربان اللہ قبول فرما دیتا یار یار دے سامنے قربانیاں دے ڈھیر لئی کھڑے لیکن تریجی رات آئیے جنا تریجی رات آئیے اللہ دے نبی آرام دے اندر رب دا یار سوزا ہویا ہے رب دا دوست سوزا ہویا ہے سکون دے اندر ہے امن والا نورانی شکل دے اندر ہے آ کے دے اور زندگی میں کچھ اللہ دے نام دی قربانی کر کچھ قربانی نو کر جو ساری کائنات دے اندر ود کے تے کو پیاری ہوئے جانوراں دو پیاری اٹھاں دے بچیاں دو پیاری قربانی کر نبیاں دے خواب وہمی خواب نہیں ہوندے نبیاں دے خواب خیالی خواب نہیں ہوندے نبیاں دے خواب وسواسی خواب نہیں ہوندے نبیاں دے خواب
سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے بھی خواب دیکھے، سیدنا حضرت یعقوب علیہ السلام نے بھی خواب دیکھا، خواب اللہ دا نبی ہے، اے نبی خواب کیا ہے؟ اللہ دا قرآن نے تریوی سپارہ ہے، جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے خواب دیکھا، کائنات نے قرآن کریم کے اندر اپنے فرشتوں کو حکم فرمائے، فرشتے بھی کہڑے او فرشتے جڑے اللہ دی عرش دا طواف کریں، اللہ فرمائے او میں رب دی عرش دا طواف کرن والے جی اللہ رک لیا ہے، فرمایا جڑے کم دا میں اللہ حکم دے واں پہلے او کم کرو، اللہ کیا کم کرو؟ فرمایا زمین ہوتے میرے منن والے میرے محبوب کی نبوت دے رسالہ دے بادشاہ جی دل قبول کی میرے مہینے لینے آئے، وہ بڑا بادشاہ
نے فرمایا بڑا سید شیر بہت رسی چاہتی ہو چھری چاہتی ہو رسی چاہتی ہو چھری چاہتی ہو اپنے گھر میں بیٹھا چلے اب تو کیوں کرو اسماعیل علیہ السلام میں پوچھ اب رسی اللہ کا حکم تھی انہیں کہ قربانی کر قربانی کرے جناب سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے لال اپنے ماہ جبیش اپنے منہ نظر جناب سیدنا حضرت اسماعیل علیہ السلام لال لائے چھری کے میں ہاتھ نمبر اسماعیل آپ جا کر قیام دے مسلم اسماعیل نبی شیطان کے ابلیس بھی الگ ہے دور دور نکل تو میں نہ گوں دور تھی ماں
شاہ تک تیری سنت کو ادا نہ کرے سر میں رب حاجی دور